الموسيقار المطرب الفنان شيخ المدينة. بتحية كبيرة استقبلوا معي الفنان الكبير سليم الفرقاني. شكرا جزيلا، بارك الله فيك، تحية كبيرة من فضلكم. وجود المالوف هذا راهو عنده قرون، هو موجود هنا في مدينة قسنطينة. نحكيو على المالوف، نحكيو على مدينة قسنطينة، يعني حافظوا عليه جدادنا ووالدينا. أنا كان الوالد رحمه الله الحاج محمد طاهر الفرقاني والشيخ حمو الفرقاني جدي، حافظنا عليه مش على الشهرة، حافظنا عليه parce que كانت عندنا أمانة، كانت عندنا أمانة باش نحافظوا عليها ونرسلوها للأجيال. هذا هو الشيء اللي حافظنا عليها بالطبع تاعها، يعني بالأصول تاعها، avec l'authenticité تاعها، يعني ما حرفنا فيها ما زدنا فيها ما والو. هذا هو المالوف. المالوف اليومين هذا راهو بألف خير، قلت لهم عليهم أنا، وراهم سجلنا، أنا سجلت 40 سيدي مع وزارة الثقافة. هذا كل l'anthologie، الحفاظ على النوبات تاعنا اللي عندنا، وشي حوزي ولا هذا كي نهضروا، احنا نهضروا على المالوف. المالوف راهو محافظ بربي ان شاء الله. انا نخمم على الاجيال القادمة برك، هذوك اللي نخمم عليهم، يعني باش يهتموا به plus que ça، parce que علاه قاعد نشوف ما قاعد يتبعوا فيه، يحرصوا باش يهتموا به، يعني بكل الاهتمام. احنا حافظنا عليه، ماذا بيا الشبيبة تاعنا تكون حارصه على الفن هذا، parce que هذا هو الاصل تاعهم، هذا هو الاصل. احنا واش الفن؟ كي تقول الفن القسنطيني، واش هو الفن القسنطيني؟ الفن مالوف. المالوف لازم تهتم به، لازم تحفظ، لازم كاين نوب ماهوش سهل، ما يسهل، لكن لازم خدمة، خدمة كما ينبغي، خدمة جبارة باش الانسان يحافظ على الاصالة هذه، والاجيال القادمة ان شاء الله باش نجلبوهم يعودوا يهتموا اكثر بالفن تاعهم الاصيل. هذا هو الشيء اللي، هذا هو اللي يحبوا، هذا هو الشيء اللي يحبون. بارك الله فيكم.